ہمے خاطرا مسلمان مومن، علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ گوشی، اما مسلمان ہمارا چیا ترسینت؟ یہ ہمیں ملک نقشہ را علامہ اقبال ءِ قبر ءِ سر اللہ رحمت کن۔ آئی محلہ بیان کو، ہما وقت ہمیں انہیں ترسوکی گپ پیش جت۔ آئی زمانگا آئی گڑا گو جٹان ہمارا چیا ترسینت؟ اما مسلمان ہیں۔ یہ جنگلانی تارمئی، جنگلانی شیرانی، گرکانی، مارانی، اما را چیا ترسینے؟ جنگل نروے شیر توا، نروے تارمئی۔ اما مسلمان جنگل تارمئی تیجا، اما سمندر و دریانی تارمئی نو کہ اسمان تاچینتا۔ علامہ اقبال گپا زور کہ قرآن حدیث پوہ نہ بے، علامہ اقبال گپ اسکولی کتاباں تو وانینگ بی، ہمیں ڈاکٹر وانن، ہمیں مسلمانانی لیڈر وانن، باید ما ترسن۔ علامہ اقبال گپ قیمتی ہے قرآن حدیث مطابق ہے۔ گڑا ہما صحابانی نقشہ را علامہ اقبال کی قبر سر اللہ رحمت کچی وڑ بیان کن۔ شچی ہمارا ترسینے، دشت تو دشت ہے، دریا نہ چھوڑے ہم نے، بار ظلمات میں دوڑانے گھوڑے ہم نے۔ اے ترسینوک مرچی ترسینے، اما مسلمان ہیں۔ یہ جنگلانی تارمئی ہوتی جا، اما دریانی تارمئی نہ ہوتی اسمان تاچینتا۔ یہ دنیا آفت و مصیبت ہوتی جاگا، قیامت روچا اودا محشر میدانا، اودا مسلمان شاہ دوزخ کھورے سرا گوزگی کبھی جنت تا روگی کبھی۔ مسلمان شاہ اچھے تا گوزگی گڑا جنت تا سر بھی۔ تنکہ شاہ اچھے تا سفر نہ کتے۔